السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان الذین جاءوا بالافک عصبة منکم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم۔ لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا إفك مبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ إن الذين جاءوا بالإفك۔ سبحان اللہ۔ اے ہما واقعہ و قصہ گپ و بیان انت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی عزت و وتی لوگ ءِ پردگ و وتی لوگ ءِ شرف و وتی عظمت و وتی پاکیزگی و پاکدامنی ءِ حوالہ ءَ امتحان کنگ۔ یک امتحانے ات پہ اللہ ءِ رسول۔ ہنچیں حالتے کہ جنگ ہم ہست اتاں، بد امنی ہم ہست اتاں، منافق ہم ہست اتاں، اے واقعہ ہم پیش آت۔ واقعہ بی بی عائشہ رضی اللہ عنہا ءِ کہ ادا موقع نہیں آئی تفصیل روگ ءِ، بلے سبب جوڑ بوت یک واقعہ کہ بی بی عائشہ رضی اللہ عنہا چہ کاروان ءَ پش کپت، جہادی سفر ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان واپس پیداگ اتاں و شپ ءَ یک جاہے داشتش و سیدتنا عائشہ رضی اللہ عنہا پہ حاجتی ءَ کمکے گستا شت و چاکرا کہ واپس آ گندی کہ منی گورے ہار گار انت۔ بی بی پدا ہما علاقہ ءِ طرف ءَ شت کہ وتی ہارا در بگیجی، چی کرا کاروان ءَ وتی سفر بنا کو۔ شپ ات ہم کس نہ زانت کہ چی نہ۔ نو صحبا بی بی عائشہ رضی اللہ عنہا کہ برتر دیستی کہ کاروان شتا، اللہ ولی ءَ زانت کہ پد جنوک بی، ہمدا وترے داشت تاکہ روشنا بوت۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جلیل القدریں صحابیاں کہ آئی ذمہ داری ہمش ات کہ ہمیشہ کاروانے کہ چہ یک جاہے لڈ و بار کنت، اے ہمودا بداری اگر شپیں، صحبا پچاری چیزے اگر پش کپتا گار بوتا، آیاں چنت گوں وت بیاری۔ ادا کسے بلاہیں معاملہ پیش ات۔ اے واجہ وتی ہشتر جوکینت و بی بی سوار کرت و مدینہ منورہ سر کو۔ بلاہیں کیسے جوڑ بو، بلاہیں مسئلے جوڑ۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم شان و شرف، آن حضرت صلی اللہ علیہ وسلم سر امتحان، مدتی گوست سر۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اندازہ ات کہ اللہ وتی پیغمبرانا امتحان و سکین زنڈین و ٹوہین کا۔ ہما پیغمبران کہ آیانی لوگ بانک کافر بوتگا، ہما ہم بے پردگ نہ بوتگا، سبکین جن آدم نہ بوتگا۔ اللہ وتی رسولانی سر ءَ پلیتی کمترکیں چیزے نیلی، گڑا اے لوگ مردم چون اے نوبت کے۔ و بی بی عائشہ رضی اللہ عنہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را باقاعدہ چہ اللہ رب العزت طرف دیگ بوتا کہ بزور اشی نکاح کن۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ چہ نکاح ءَ پیسر بی بی عائشہ رضی اللہ عنہا ءِ تصویر من پیش دارے۔ ہم ہما پیم کہ اللہ شان ہے، جبریل علیہ الصلوۃ والسلام، اے تئی لوگ بانک۔ چہ پیمیں تصویری بوتا، اللہ و اے رسول شرتر زاناں کہ رسول صلی اللہ علیہ وسلم ہما دور دیستا چونایا، ہر چیز علم ایوکا اللہ ءِ جندے کرا۔ لیکن آ روچاں آ معاملہ تا اللہ رسول ہم اندازہ جتت کہ اے چہ پیمیں عکسی و تصویری کہ آئی واسطہ اللہ فرشتہ جوڑ کرتا و آورتا۔ گڑا اے پیمیں مردم، اے پیم سبق چون بی۔ عاقبت الامر اللہ کلام آیت نازل بوتا۔ چند آیات، اول تا آخر تمام حقائق کہ اے پیمیں حالت و واقعات کہ کایاں چے کنگی ہیں ظالمان، شما چے کو و باید شما چے پکرت؟ ادا ہما گپ۔ ان الذين جاءوا بالافك، ہما مردمان کہ بہتانش آو۔ حضرت عائشہ رضی اللہ عنہا، نعوذ باللہ، بہتان جت۔ فرمان کہ عصبة منكم، اے در دوری مردم نہ، اے چہ شمے جندے ہلک و ملک و میتگ مردم یک رمبے۔ لا تحسبوه شرا لكم، اشرا پہ وت خرابی خیال مکنے، چیا کہ اگر اے چیز میاتین، اے حالت پیش میاتین، سیدتنا و امنا عائشہ رضی اللہ عنہا زندگی و آئی پاکیزگی قرآن حصہ چون جوڑ بو۔ اے آل صدیق اکبر ہیں کہ اللہ رب العزت اے شرف ہم نصیب کو کہ آئی عیب کہ مردمانی بستگی یک عیب و آہوگی ات، ارا اللہ کلام ششت و صاف کو۔ لا تحسبوه شرا لكم بل هو خير لكم۔ و اے بیم و پاترا پہ ہم بزورے، لكل امرئ منهم ما اكتسب من الاثم۔ اے معاملہ تہا ہر کسا کہ گناہ چی بہرے کہ ہستت، آئی سزا پر آئی تیار انت و ہستیں کہ کیت۔ بلے والذي تولى كبره، آ مردا کہ وتی تکبر و غرور ءَ را زرت و وتی ولایتی پہ ہمشی سرا قائم کرت و ہمشی را یک بلاہیں بنیادے کرتے و ہمشی اللہ و اللہ رسول عزت و پاکیزگی سرا محنت کو، له عذاب عظيم، پر آئی مزنڈیں عذابے تیار انت۔ آ ابو جہل ات۔ آ زنڈیں عذاب آرا بالاخر، ابو جہل نہ، استغفر اللہ، عبداللہ بن ابی رئیس المنافقین۔ اشی بنیادی کو منافقانی پیش امام ات، آیانی رہشون ات۔ چی گو بس نو منا شریں بہانے رستہ۔ له عذاب عظيم، پر آئی زنڈیں عذابے تیار ہے۔ نوبتی کہ کیت گندیت۔ دیمتر انشاءاللہ گیشتر گندیں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.